ظفر بنت علی جھڑ پئی جݙاں رش وچ اکھیندی ہئی۔ ظفر بنت علی جھڑ پئی جݙاں رش وچ اکھیندی ہئی۔ میں کجھ نئیں منگدی بس میکوں، میں کجھ نئیں منگدی بس میکوں چڑھا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی۔ مل کے، کٹھے مل کے۔ اے رش بدمعاش لوکاں دا، اے رش بدمعاش لوکاں دا، ہٹا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی۔ ایک آخری، آخری۔ نیچے بھی، نیچے، نیچے۔ دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں علی لجپال دی، جی ہاں، ردا ݙیوو دعا دیساں۔ مسلماناں میں قیدݨ نئیں، نواسی ہاں محمد دی۔ مسلماناں میں قیدݨ نئیں، نواسی ہاں محمد دی۔ کرو کجھ تاں حیا اکھیاں، کرو کجھ تاں حیا اکھیاں جھکا